پاڪستان ٺاهي ويا. جناب اعليٰ، هاڻي مان تاريخ مان نظرون هٽايون، هاڻي منهنجي نظر پاڪستان جي صوبي سنڌ تي آئي، جنهن سنڌ جي سنڌو درياء کي سڪندر اعظم جي مورخن سنڌو ديو چئي پار ڪرڻ ناممڪن قرار ڏنو. ان درياء ۾ مون کي واري ئي واري ملي، جتي سنڌ ذوالفقار علي ڀٽو ۽ بينظير ڀٽو جهڙا سياستدان ڏنا. مون کي سنڌ جي انهي شهر ۾ زيادتي ٿيل صائمه جروار ملي، جتي سنڌ ٻاهران آيل ڀائرن کي ڀليڪار چيو. مون کي انهي شهر ۾ ارشاد رانجهاڻي جي لاش ملي، جتي سنڌ انصاف جي خاطري ڪرائيندڙ دعويدار ڏٺا، اتي مون کي انصاف لاء دربدر ام رباب ملي، جتي سنڌ محنتي هوشيار ماڻهن کي جنم ڏنو، اتي مون کي ڪاپي ڪلچر جي سزا سرعام ملي، جتي سنڌ محبت ڪندڙ ماڻهن جي ڌرتي سڏايو، اتي مون کي بيڪار رسم ڪارو ڪاري جاري و ساري ملي، ها مون کي پاڪستان ڪرڪيٽ ٽيم سنڌي رانديگرن کان خالي ملي. مون کي ٿر جا تڙپندڙ ٻار نظر آيا، مون کي گم ٿيل ماڻهن جا والدين پريشان نظر آيا، مون کي وڏا وڏا چور جيلن کان فرار نظر آيا، ڪرپٽ ماڻهو سنڌ جا حڪمران نظر آيا، شراب کي ماکي بنائيندڙ وزير ڪمال نظر آيا، هاڻي نه روڪيو مون کي، هاڻي نه ٽوڪيو مون کي، هاڻي آئون چونديس، نا اهل اسان جو مالي آ، گلشن ۽ گلن جو ڇا ٿيندو، بدذوق جي هٿن ۾ باغ رهيو، معصوم وڻن جو ڇا ٿيندو، ڪاون کي اجازت ڪاڪا جي، بلبل جي صدا تي آ بندش، هر شاخ تي چٻرو ويٺو آ، انجام گلستان ڇا ٿيندو، انجام گلستان ڇا ٿيندو. جناب اعليٰ. اڄ جي نوجوان کي اهو انداز باڪمال اپنائڻو پوندو. پنهنجي محنت سان سنڌ ۽ پاڪستان جو نالو روشن ڪرڻو پوندو. ڇو جو اڄ به سٺي سوچ موجود آهي. اڄ به سنڌ جي مهمان نوازي مشهور آهي. اڄ به اسان جي ثقافت زنده آهي. اجرڪ ۾ جيترا رنگ آهن، اهي اسان جي محبتن جا رنگ آهن. اجرڪ ۾ جيترا نقش آهن، اهي اسان جي وفائن جا نشان آهن، جيڪي ڪڏهن مٽائڻ سان مٽجي نه ٿا سگهن. جيئي سنڌ. جي پاڪستان.